رحلة عمرك ألوان ألوان، رحلة عمرك ألوان. كل صفحة قدر ترسم لك صور، بأصناف البشر رحلة عمرك ألوان. يا مال عمرك سافر، خذ الحكمة نهار، في كل دوحة ثمر، رحلة عمرك ألوان. يا مان عمرك سافر، خذ الحكمة نهار، في كل دوحة ثمر، رحلة عمرك ألوان ألوان، رحلة عمرك ألوان ألوان، رحلة عمرك ألوان. لكل قصة آثار تمهل في النار، تأمل في العبر، رحلة عمرك ألوان. سمعك والبصر في ليل السحر، لك يضوي القمر، رحلة عمرك ألوان ألوان، رحلة عمرك ألوان ألوان، رحلة عمرك ألوان. لهم العشاء على حساب الليلة. سلم سلم. أكيد على حسابي. لهم كامل بيجون الليلة. يعطيك العافية معالي. سجل مال بابا هذه ها؟ هو مو كأني قديم، كأني مال زمان أبيض أسود. وش هالقصة هذه؟ أنا أشيك الآيباد كان في شي جديد. ايه هذه القصة حلوة ولازم اسويها اليوم. السلام عليكم. السلام. يبا. نعم. ببيزات. بروح الحلاق وما عندي ولا فلس. مو امس انا عاطنك. خلصت. لا حول الله. تعال تعال تعال. بس انا عازم ربعي على العشاء الليلة. شوف اصرف على صبيانك انا بعد. بس على حساب الليلة انا قاعد عليهم. لا حول الله. تعال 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 تعال. ان شاء الله ولا متى ان شاء الله بتقعد في البيت؟ ما تروح تدور لك شغل؟ قريب ان شاء الله، قريب ان شاء الله. شوف رفيق، ابي نفس هذه قصة. مو سوي لي مال الاول، ترى الليلة عندي طلعه ويا الشباب وابي اكشخ واحد فيهم انا. ان شاء الله. صدق الكشخة تدوخ الواحد. هلا الجار. لا حول الله. لا حين نايم ما تقوم. عادل عادل قوم صل وروح دور لك شغل. وين؟ فوين بعد؟ في المصانع. ان شاء الله ان شاء الله بقوم. يلا قوم. بقوم. معادل جيب لي جيب ماي. يلا قوم قوم. هاي با. نعم. انا رايح ادور شغل وما في مخباي ولا دينار. زين شوف، انا بعطيك بيزات مو لاجلك، لاجل ان انت بتروح تدور شغل. مشكور ما قصرت. يا الله. مشكور يبا. زين اسمع. نعم. مو تروح تدور ويا الصبيان وبعدين تجيب شغل ابوي شغل. يلا بارك الله فيك. موسى ما في اكبر من هذه له؟ موجود. اقبال اذا نبي الدردنه. هذه okay؟ Okay. سجل على الوالد. ان شاء الله. ها بشر بيتصلون ان شاء الله. ان شاء الله. نبيها لازم يكون احسن من صديق، نبي يصير كشخه عدل. سمعت؟ okay مشكور. هو شو يسوي يعني؟ مشكورين يا شباب، ما قصرتوا. حاضرين. وقف وقف. ايش رايكم؟ التف التف. عدول لا تنسى ترفع الحساب. يلا امان الله. انت اللي جبت هذا لنفسك. هذا اللبس لا هو من تقاليدنا ولا عاداتنا. مو كل شيء تشوفه من الخارج تقلد عليه. ما اقول لك لا تلبس، البس، البس ستايل وكشخ، بس في حدود المعقول. عادل وينك؟ وثاني شيء وش هاللباس اللي لابسنه؟ فاضحني بين الناس ومغربلني انت. كل شيء تبغيه اعطيك اياه، مو مقصر وياك. الناس تجي تقول لي شوف ولدك وش لابس، لكن الشره مو عليك، علي انا. هالنعبات ما تفرحني وتروح تدور لك شغل، تدور مني ومني. اقول لك تعال البيت الحين الحين بالسرعة، الحين ابغيك. يلا ما تبني التليفون الا انت هني.